یک قصہ یے گوشاں کہ یک ملکے بادشاہ بیمار و ناوش و نادراہ ات۔ آئی علاج ہچ پیما نہ بوت۔ ملا و حکیم و ڈاکٹر، طبیباں وس کو دارو درمان، ملا وش نہ بی۔ یک روچے آت اچانک یک فقیرے۔ گڑا ایشاں گت ہمے فقیر ءَ را کہ تہ بیا باریں چیزے نہ زانئے، تعویذ ماویذ، تائیت مائیتے و چوشیں دم و دوتے، چوشیں دعائے بکن کہ ہما بادشاہ وش بہ بی۔ گڑا ایشاں گوشت، بادشاہ، پدا فقیر ءَ گوشت کہ بادشاہ جاگہ کجا، بادشاہ کجا؟ گوشی بادشاہ آئیں اودا وتی جاگہ ہما تخت سرا وپتا۔ گڑا ایش ہمکہ شت بادشاہ را کہ دیست۔ گوشی، شما ایشی واسطہ و آسانیں علاج استیں۔ گوشی، ہاں بگوش۔ گوشی، دانا یے پکشیں، اشرا ہونا بوارینیں۔ دانا یے پکشیں، اشرا ہونا بوارینیں و نادانے پکشیں، اشرا پوستا گورا دیں، سلا۔ نادان سلائے گورا دیں و دانا یے ہونانی بوارینیں۔ او فقیرا وتی پشت پدی کشو۔ ایشاں وت ما وتا ہمے وزیر و مشیر و ہمے دربار ءِ ہمے ہرچی کہ ہست اتاں، ایشاں شور و مشورہ کو کہ نوں دانا کئے انت و نادان کئے انت، من کجا چہ بروں بیاروں؟ گڑا یکے ءَ گو کہ دانا مسیت ءِ ملا انت، مسیت ءِ ملا ءَ بیاریں، کشنے، ہونانی کشاں، بادشاہ را واریناں۔ و دانا مسیت ءِ ملا انت۔ روتیں بانگ داں، مردماناں نماز داں، و پدا باز شریں شریں گپ و تران کن، مشورہ داں، و چکاناں وانینی۔ دانا و مسیت ءِ ملا انت۔ شو دانا ءِ مسئلہ حل بو، دانا شریں، بلے نادان گوشی، نادان ءَ بیاریں درگیجیں۔ گوشی نادان وجہ ہست اندا یک شوانگی ہا۔ گردی ہمے وتی پساں چارینی، ہمے کوہ و پٹ و میداناں کاہ و کاچراں، ہمے نادان ہمے پسانی شوانگ بیتیں۔ گوشی، ہو شریں، شوانگ مسئلہ و حل بو، بریں ملا ءَ بیاریں تو بریں شوانگ ءَ بیاریں۔ آ ملا نزدیک مسیت دپ ءَ شت، ایشرا گپت شو، دست پاداں بست، گر کو آرت ہمدا دیما ایر کو۔ او شوانگ ءَ را شت گپت آرتش۔ او شوانگ گو، منا شما چی وکاریں؟ منا چون کن شما منا ادا آرتا؟ گوشی، بیا اما بادشاہ ءِ بیماری گرانیں، فقیری ءَ گوشتا کہ یک دانا ءِ پکشیں ہونانی بوارینیں و نادانی پکشیں پوستا ءِ، یعنی سلاہ ءِ گورا دیں۔ نوں دانا ءَ را ما وتی ساری ءَ گتا برتا و شہ بادشاہ ءِ دربار ءَ سریں و نادان توئے۔ نوں اما ترا نوکی برن، دوئین یک جاگہ کشن، تئی ہما سلاہ کشنت و بادشاہ را گورا دیں، آئی ہونا واریناں بادشاہ را، ہما بادشاہ شر بی۔ فقیر ءَ گوشتا۔ گڑا شوانگ ءَ را برتش، گودا شوانگ ءَ گوشت، شریں، گڑا منا دو گپ موکل ہانے۔ گوشو، دو نہ چار گپ بجن۔ گوشی، شما اے کہ وقتی تا ملا ءِ چم انچو چرگا کہ اے دما آدم کارچاں گندی، کارچ یکو چو چمکگا ایں۔ گوشی، شما اے ملا ءَ را آرتا ادا کہ کشگ واسطہ، اے ملا دانا اے؟ آں گو، ہو۔ چون شما زانے کہ دانا اے؟ گوشی، دانا اے ہمے پیما کہ اے رو بانگ دنت، مردم رواں نماز کنن، اے مردماں نماز وانینی، زہگاں وانینی کسانیناں، او پدا تائیت داں مردماناں، دم کنت، شریں شریں گپ و تران کنت، او اے دانا اے۔ گوشی، نادان من و شما چے، شما نادانی؟ او گو، ہو، تو نادانی۔ روچی یک جاگے وتی پساں برے، تن و گژن پہ گردے۔ گوشی، بابا، اے ملا ہاک دانا اے نہ۔ اے ملا تانکہ روچے 10 چکرا گھڑیا مچاری، ہما گھڑیالا، اے نزان کہ ٹیم چکسیں۔ اے ہاک نزان، شر جست کم گو، بغیر گھڑیا تو، بغیر چو گھڑیالا تو ٹیم زانے کہ روچے نو چہ ٹیمے؟ ملا ایمان کو، ملا گو، ہو، من بار بار گھڑیا چاری۔ من تانکہ گھڑیا مچاری، من ہچی نزانی، من ہاک نزانی۔ من گھڑیا چاری، کتاباں پٹی، نوں چیزے درگیجی، من وت نزانی۔ گوشی، گندے نادانی، دانا کروسیں، گندے کہ نئے گھڑی دستا انت، نئے دگہ چاری، نئے کسے را جست کن۔ و ملا بار بار جست کن۔ او ای بلے کروس کسرا جست نہ کن، وتی سرا وت ہما ٹیم بی بانگ دم۔ دانا آ کروس ایں۔ یہ ملا دانا نہ ایں، ایشرا پچ کنے۔ منی جند نادانی نہ ایں، من شوانگیں بلے۔ ہر جاگہ کاہ و کاچرے بی، من وتی مالا بریں چارینی۔ شما بادشاہ دربارا نشتگیں، مہمانے کہ بادشاہ گوشی شابا بریں پسا بیاریں۔ شما حیران بیں پسا کجا چہ بگریں بیاراں۔ شما کائیں منی کرا پس قیمت چکد کہ بی بی، من سارے دو کنی، شما مجبوریں زوری، من وتی پائدگ واسطہ گردگاں، من نادانی نہ، من بے عقلی نہ۔ نادان آ بزیں، بزا ببریں، بز ہر جاگہ کہ بیتیں بونگ داں، پراد زاری و پریاد کن، ہاوری بجنتے، ای درچ چیرا رو، آ درچ چیرا روتیں۔ او نادان آ بزیں، بزا بگریں، بزا بکشیں، بزے ہما سلا پوستا بادشاہ را گورا دیں، کروس ہونانی بوارینیں۔ اگر بادشاہ شر نہ بو، من و ملا و ہمدائیں، پدا مرا بکشیں۔ ایشاں انچ کو قدرت خدائی ملا او مرگا بچت و شوانگا پشتا را پدی کو شتاں۔ ایشاں ہمے کروس ءَ را کشت و ہوناں وارینت و ہما پس ءِ پوست و آیاں سلاہ را بادشاہ را گورا دات۔ بادشاہ شر بو، قدرت بوت۔ یک روچے بادشاہ ہلکا ہمودا یک سور و آروسے بو، ہلک و میتگا۔ نوں شتنت سالونک دوواں۔ ہم شکلاں ہم یک پیم ہچ زانگ نہ بی۔ نوں سالونک دوواں و سور یکی۔ آ گوشی سالونک منوں، آ گوشی منوں۔ ہما کہ جنک کہ سور ہما بانور، آ حیران انت کہ ایشاں چہ مرد کجام انت۔ ایشی توار کو مردماناں کہ بیا منا شما یک مردے نہ دو داتا، دو ہم شکلی انت شما دیم داتا۔ گڑا یہ حیران بوتن سجیں مردم، بادشاہ را حال دا، بادشاہ بیا اے ڈول مسئلے۔ بادشاہ آ گوشی منوں، آ گوشی منوں، اصلی مرد۔ گڑا بادشاہ گو یہ مسئلہ گو شما گوما نبی، بلے شابا بریں ما شوانگا بیاریں۔ سپاہی دیم the, سپاہی میدان میدان کو شوانگا را درگیت۔ شوانگا دی کار کپتگ پیدا ہیں، چونیں کہ بادشاہ شر نبوتا منا کشم۔ او پکا ملا کشتا نوں منا کشم۔ نزدیکا شتن گوشتے کہ شوانگ صاحب تا مترس، بادشاہ شکر وش بوتا و بادشاہ ترا سلام کرتا، بادشاہ دگہ مشکلے گتا۔ مشکل ایش انت کہ اے ڈولا سور و آروسے بوتا بادشاہ ہلک و میتگاں، بلے بادشاہ ءِ ہما ہلک و میتگانی ہما سالونک یکے نہ، دو ہما سور والے سالونک دو آں، بلے بانور یکے۔ نوں بیا اے مسئلہ بگیشیں، بادشاہ تئی واسطہ مرا خاص کر دیم داتا کہ ترا بیاراں۔ گوشی ہاں شر، اے مسئلہ حل بی۔ شتاں اودا بادشاہ نزدیکا، بادشاہ کرسی جتا نشتا، یک کرسی خاص کر تیار کرتا پہ شوانگ واسطہ، کشا شوانگ شت نشت۔ بلے شوانگا ادا چی سپاہیاں گوشت کہ منی لوگا برو، من چیزے پہ بادشاہ سلامے بری، خالی دستا من نری۔ شت ہمے شوانگا وتی جنینا را گوشت کہ ہمے شیراں ہیزکاں مان کن منا بدے، من بادشاہ پہ بری۔ اودا کہ شتم شیراناں دات، گوشتی کہ شیراں ببریں بادشاہ لوگا حالی کنیں، ہمے حالی ئیں ہیزکا بیاریں منا بدیں۔ آواں ہیزکا را حالی کرت آرت، شوانگا را دات، شوانگ شت بادشاہ کشا نشت۔ دوئیں سالونکاناں لوٹائینت و یکیں بانورا را۔ نوں جست کو شما سالونک کئے اصلی؟ شوانگا جست کو۔ آئی گو من و آئی گو من۔ گوشی ہاں، صحیح ایں۔ ہیزکا دپ پچ کو شوانگا۔ گوشی ہر کہ کہ ای ہیزکا تا رو اصلی سالونک ہمائیں، بانور ہمارا رسیتیں، جنک ہمارا رسی۔ ہما کہ اولی کہ ہما کہ اصلی مرد ات، آئی گو من ہیزکا تا چون شتہ کنی؟ من ہیزکا تا شتہ نہ کنی، ہیزکا دپ کسانیں۔ گوشتے تاکہ گڑا ہیزکا تا شتہ نہ کنی، گڑا ترا جنین نے۔ دومی آرا گوشتے، ہاں، تا اے ہیزکا تا روئے، بزاں جنک تئی ایں، جنین تئی ایں۔ آئی گو ہو، ما انو اشتریں۔ آئی دست ترن چوکو شپر رو می ہیزکا تا شت۔ شوانگا گت ایزک ءِ دپارا بست، گوشی، ہاں، تو بزاں شیطانی جنے اتکگا مرد جنینا زور برے، ہاں۔ ہمے ایزک ءَ تاک و ہما دومی سالونک ہما جنارا و زرت شت جاگہے ءَ کہ من ترا سوچی۔ جنا گو منا گو شما شوانگانی کاراں ہچ کار نے، منا توبہ ایں، نہ کہ من شما کارا کار داری، منا خدائی ناما ما سوچ ما کش۔